بسم الله الرحمن الرحیم. بعد حمد بر خداوند و صلوات بر رسول علیه السلام. السلام علیکم دوستان عزیز. حدیث امروزمون باب در بیان تمام شدن وقت روزه داشتن و برآمدن روز، یعنی داخل شدن شب. عن ابن أبي أوفى رضي الله عنه قال كنا مع رسول الله صلى الله عليه وسلم في سفر. این حدیث ابو اوفا صحابی جلیل، الله از ایشان راضی باشد، روایت میکنند. میگد ما در یک سفر با رسول الله علیه السلام یک جای بودیم. فلما غابت الشمس قال لرجل انزل فاجدح لنا. وقتی که آفتاب غروب کرد، شیشت، رسول اکرم علیه السلام به یک مرد گفتند که فرو از همون مرکبش، پس برای ما طعام تیار کن. فجدح لنا یعنی اونها یک طعام داشتن عرب ها، شاید حالا هم باشد، آردی جو یا که آرد دیگر نمود آرد باشد، با شیر یا که با آب یک جای کرده، مثل که ما آرد بریان داریم، یک جای کرده یک طعام میکردن و همونا می نوشیدن. گفتن فرا همونا برای ما آماده کن. رسول اکرم علیه الصلاة والسلام فقال یا رسول الله لو امسیت. اون مرد در جواب رسول اکرم علیه الصلاة والسلام گفتن که ای رسول الله علیه السلام، اگر کم دیگر منتظر میشیدین تا که پره بیگاه میشد، شب میشد، یعنی وقتی افطار میشد. قال انزل فاجدح لنا. رسول اکرم علیه الصلاة والسلام باز تکرار کردند که فرا برای ما همون طعام آماده بساز. قال ان علینا نهارا. اون مرد چی گفت؟ یقینا که برای ما حال روز است. چخیلی که حالی بعضی انسان وقتی که وقتی روزه کشایی افطار فرا رسیده، وقتی که میبینی آفتاب 100% غروب کرده شیشته، وقتی افطاره، وقتی میگی که وقتی افطاره باید روزه رو بکشای، میگه نه حالی وقت است. و یگم تقویم های خطا یعنی دیده، میگه حالی وقت است. فنزل فجدح له فشرب ثم قال. پس این مرد فرو آمد، پس همون طعام برای رسول اکرم و برای همه نفرهایی که در اونجا بودن آماده کرد. پس رسول اکرم علیه الصلاة والسلام نوشیدند و گفتند، بعد از آن گفتند اذا رأیتم اللیل قد اقبل من ها هنا و اشار بیده نحو المشرق فقد افطر الصائم. گفتند وقتی که شب دیدن که آمد، یعنی شروع شد از این طرف، گفته اشاره کردن به طرف مشرق، به طرف آفتاب برا، یعنی گفتن وقتی که شب دیدن که شما از طرف آفتاب برا آمد، شروع شد آمدنش، تاریکی سر شد، اشاره کرد به طرف مشرق، گفتم به تحقیق افطار میکند انسانی روزه‌دار. از این حدیث فهمیده می شود که وقتی که آفتاب غروب کرد 100%، اگرچه بعضی روشنایی ها در آسمان مانده باشد در طرف مغرب، در طرف آفتاب شین، باید انسان روزه‌دار روزش بکشاید. اگرچنده که در تابستان ما میبینیم که وقتی که آفتاب 100% غروب میکند، حالا روز است، میبینی که هوا روشن است. اون انسان روزه‌دار باید همون هنگام افطارش انجام بده، افطار کند. از این حدیث عالم ها چند مسئله دیگر استنباط کردگی هستند. یک مسئلهش همین است که انسان میتواند که یک اهل علم، یک عالم، یک اهل علم 2 بار تا 3 بار هشدار بدهد. یعنی شاید همون ساعتی که همون شخصی علمدار مقصد در دستش هست خطا است که انسان آگاه میکند که ساعت شما کمی خطا است، یا که مقصد آفتاب در پشت ابرها هست، حالا پره نشیشته و انسان شاید به خطا دیده. 2 بار تا 3 بار میگن درست است که شخص علمدار مقصد آگاه کنی، اگر انسانی که آگاه کننده بر حق باشد. از 3 بار زیاد باید دیگر آگاه کردن نشود. و دیگر مسئلهش این است که وقتی که آفتاب غروب کرد، Инсони рӯзадор, хеле ки дар ҳадисҳои пештар, дарсҳои пештар гуфта гузашта будем, зуд ифтор карданаш мустаҳаб аст, савобаш беҳтар аст, барои қувват гирифтан барои инсон беҳтар аст. Ва дигар масъалаш ин аст, ки дар сафар инсон байни рухсат ва азимат қарор мегирад. Агар инсони мусофир дар сафар рӯза бигирад, барои вай яъне беҳтар аст, дар ҳоле ки рӯза барои вай машаққат набошад. Агар ифтор кунад, яъне рӯзаша бихӯрад дар сафар, барои вай рухсат ҳаст, иҷозат ҳаст. Аммо агар қудрату тавоноӣ дошта бошад, шароити рӯза гирифтан, таом дора, ба ҳавопаймо сафар мекунад, ба поезд сафар мекунад ёки ба мошин сафар мекунад, ки сафараш яъне бехатар асту сафараш роҳат аст, барои вай рӯза гирифтан аз рӯзаша хӯрдан беҳтар асту афзалтар аст. Баракаллоҳу фикум.